هلو. مون کي دير ٿي ٿئي، مون کي ماني ڪرڻي آ. منهنجا ٻه لفظ ٻڌ ته سهي. خدا جو واسطو اٿئي. هي ٻانهون ٿي ٻڌئين. هي مان پنهنجي رو لاء پيرن تي ٿي ٻڌئين. مان انهي ماڻهو سان نٿي ڳالهايان. انهي ماڻهو جي پچر ڇڏ ۽ منهنجي به پچر ڇڏ. انبڙي، مون کي قسم آ غازيء، تون ڳالهائين ٿي، چوانء ٿو، راتو ڇڏ، خدا کي مڃ، راتو ڇڏ، هروڀرو نقصان نه ڪرائي، هروڀرو بيعزتيون نه ڪرائي، پنهنجون به ان سان گڏ وطن جون بيعزتيون نه ڪرائي، خدا جو واسطو اٿئي. منهنجو ڪو به ايسو سان واسطو ناهي، نه ئي مان ڪنهن ايسو کي سڃاڻان. آهي يار، تنهنجو آهي واسطو. ناهي منهنجو واسطو. مان غازيء جو قسم کڻي ٿو چوان تنهنجو واسطو آهي. منهنجو ناهي، منهنجو ناهي، منهنجو ناهي، منهنجو ناهي، منهنجو ناهي. مان چوان ٿو آهي، مان سي ڊي I court پئي آ ڀيڻ. غازيء قسم، غازيء قسم، غازيء قسم منهنجو واسطو ناهي. يار ڳالهه ته ٻڌ، منهنجي ڳالهه ٻڌ، انهيء ڏينهن توکي مان جيڏي مهل چيم ته تون ٻئي ڏينهن تو وٽ نمبر پهتو آ، تو وٽ موبائل، مون کي اها خبر ڪانهي، تو وٽ نمبر ٻئي ڏينهن نه پهتو آ. نه مون وٽ ٻيو نمبر پهتو، نه مون کي موبائل پهتو آ. نه مون موبائل اڃا ورتي آهي. يار ٻڌ، تو وٽ انهن جو نمبر پهتو آ، مان ٿو چوان خدا کي مڃ. مون کي ايترو ٽائيم ناهي ته هل ڀڄ مان هن مهل توسان بحث ڪيان، مون کي ماني ڪرڻي آهي، سمجهئي. مان توسان بحث ڪري ڪري پنهنجي زندگي ماڻهو مان پنهنجي تباهه ڪري ڇڏي آهي، سمجهئي. اڇا، معنيٰ مون سان بحث ڪري تون زندگي تباهه ڪئي آ، باقي هوڏي تون رابطو پنهنجو هلائيندي وڃين. منهنجو رابطو آهي ڪونه، باقي تون جي ايڏو توکي شوق آهي ته رابطو ڪري ڏيکارندي سائين. چڱو، هاڻ تون رابطو ڪرين ٿي، مان صبح سان هن مهل هاڻي جيڪڏهن.